بسم الله الرحمن الرحيم السلام عليڪم ورحمة الله وبرڪاته. اڄ جماعت سڳوري اسين پروگرام ڏئي رهيا آهيون ميل فقير درس حامد الله جو پٽ ان جي اوطاق منجهه اسين ويٺا آهيون ڳوٺ ويساسر ۾ اور ڳوٺ ويساسر ۾ پروگرام ڏئي رهيا آهيون. ماشاء الله اسان جو سگهڙ بهترين آواز ۾ جيڪو ميل فقير ڪافيون چوندو بهترين آواز سان اور دوستن جي اسان جي پاسي ۾ ويٺا آهن ان جي به فرمائش آهي اور ماشاء الله نواب درس آهي سلطان آريسر آهي ڳوٺ ويساسر کان اور ميل فقير آهي صفي محمد درس آهي ميل فقير جو ڀاء، ٻيا ڇوڪرا ننڍا آهن، نالو ڇا آهي؟ غلام رسول، غلام حسين اور هن جو واحد علي جيڪو هي ڪچهري ۾ ويٺا آهن اور بهترين آواز سان اوهان کي ڪلام اور ڪافين جو انداز ٻڌائيندو ميل فقير. اور ماشاء الله اسين فقير صاحب کي چونداسين بهترين ڪافي ٻڌائيندو ماشاء الله ماما ڪافي چوندا. مارو منهنجا لڏي ڏور ويا سوين پيدا مان کي سور ٿيا گذري ورهه ان کي ويا گذري ورهه ان کي لنگهي سال ويا انهي ري نه سڄڻ منهنجي سري جيڪو مارن جي دا مون سين ڳالهه ڪري جيڪو مارن جي ڳالهه ڪري چما پير ان جا ڪيون نيڻ ڌري جيڪو مارن جي دا. مارن جي خبر آڻيندو سو جيء ۾ جايون سو ماڻيندو دا. سڪي ساهه تنهن لا تن تاڻي پيو سڪي ساهه ان لا تن تاڻي پيو. هاڻي قسمت ڪيئڙو آ پنڌڙو جيڪو مارن جي دا مون سين ڳالهه ڪري جيڪو مارن جي ڳالهه ڪري چما پير ان جا اکيون جيڪو مارن جي دا وريل نماڻو عيبن هاڻو در ته تنهنجي تي آهي وڪاڻو. لڄ شرم تنهن کان ناهي پري. لڄ شرم ناهي پري. پرور پار اڪاري وڃي تار ڪري جيڪو مارن جي دا مون سين ڳالهه ڪري جيڪو مارن جي. مان سان خبر ڪري چما پير تنهنجا اکيون نيڻ ڌري جيڪو مارن جي دا جي کائڻ پيئڻ تو جون خوشيون ڪي خوراڪون مون ته پائڻ ڇڏيم پهرڻ پٽ جون پوشاڪون. مان کي ڪين وڻن سهڻا تنهنجون اوطاقون مان کي ڪين وڻن. مان کي تنهنجون اوطاقون. مون تان ريٽ سڄڻ تي سينگار ڇنا منهنجي ڪان سري دا. سهڻ يار بنا او منهنجي ڪان سري ڍولي يار بنا مان تان در در ڀورل ڪاڻ. منهنجي ڪان سري دا. کائڻ پيئڻ تو جون خوشيون ڪي خوراڪون مون ته پائڻ ڇڏيم پهرڻ پٽ جون پوشاڪون مان کي ڪين نه وڻن سهڻا تنهنجون اوطاقون مون کي ڪين نه وڻن سهڻل تنهنجون اوطاقون مون کي ريٽ سڄڻ تي سينگار ڇنا منهنجي ڪان سري دا سوڍي يار بنا ڙي منهنجي ڪان سري سهڻي يار بنا ماتا در در ڀورل ڪان گما او منهنجي ڪان سري دا ورل ادا. سي سوريء تي مان ته ڪانڌ اڳيان قربان ٿيا. اتي پهچڻ ٿيندو منهنجو ڪهڙي پر اتي پهچڻ ٿيندو منهنجو ڪهڙي پر ڊپ ڊاء قبر جي عذاب ڊڄان منهنجي ڪانه سريدار. سهڻي يار بنا او منهنجي ڪانه سري سهڻي يار بنا متا در در ڀورل پاڻ گهمان او منهنجي ڪانه سريدار. واھ سائين واھ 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 سبحان الله بيشڪ جو جوڙو ٿي ويو. ماشاء الله بهترين آواز سان ميل مطلب ڪافي چئي بهترين آواز سان اسان جي بلڪل هن جي ٻي پيڙهي تڪ ٽي پيڙهي تڪ ڪلام اور ڪافين جا وڏا ماهر هئا مالودن جا وڏا شاعر هئا مالود پڙهندا هئا ماشاء الله اور بهترين آواز سان سو اهو اسان جا فقير به لقب آهي انهي کي فقير ماڙوئن درويش جيڪو الله تعالي انهي کي مڻيا ڏي بهترين آواز سان انهي ڪافي به چئي آ ماشاء الله اڃا ڪوئي ڪافي ياد هوندي ته ٻڌائيندا. يا نبڙو هلي آ. نبڙو تون هلي آ. پٺي آ وڃي ته. ڏاڏي کي جد تو ها اوري آ. تون ڳالهاء نه ڪر مان هي ويٺا آهن ڏسين ڪونه چل. ڳالهاء نه. ٻه ويڊيو ڪرون ٿا نيٽ ڪري نيٽ ڪري پاڻ چالو. ڪيتري منٽ؟